السلام علیکم جناب، میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ کیا حال چال ہن سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسن، خیر خیریت نال ہوسن۔ سٹارٹ کریندے اڄ دی ویڈیو۔ تے ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ اوندے بعد اڄ دی مزیدار ویڈیو۔ تے ویڈیو دے وچ اڄ تہاکوں ݙکھیندے ہیں کہ تھوڑا جیہاں اپݨے شوق دے بارے۔ میں گھن آیا ݙو مرغیاں، دیسی اصیل، او تہاکوں ݙکھیندے ہیں، چیک کریسو تے ولا ݙسیسو کمنٹ دے وچ کہ مرغیاں کیویں ہن، چنڳیاں ہن یا ماڑیاں ہن۔ یار، میکوں سمجھ نہیں آندی، اتنی مہنگائی جو تھی ڳئی ہے تے کیا تھیسی غریب لوکاں دا؟ ایہ ݙو مرغیاں جیڑھیاں تہاکوں ݙکھیندا پیاں میں، ایہ 6000 روپے دیاں ݙو مرغیاں ملین ہن، اصیل خیر تے، لیکن 6000 روپے دی جوڑی ملی ہے۔ تے اگر عام گولڈن مصری وی اگر بندہ گھنݨ پیا ویندے تاں او وی تقریباً 2000 روپیہ کلو تھیا کھڑے۔ چھوٹے جیڑھے چوزے وچیندے ودے ہوندن، او وی 2000 روپیہ کلو ملدے پئن۔ تاں میں ہیں واسطے ٻیاں اصیل گھن آیاں۔ میں کہ سیالے کوں انڈے کھاسوں تے گرمیاں جیویں آوݨ پوسن، اوویں ولا انہاں دے ٻچے کڈھویسوں مرغیاں کولوں۔ تے باقی جیڑھا نا حالات بڑے خراب ہن۔